Ja, wir freuen uns auf dieses Spiel. Es ist wieder ein Finalspiel, wo wir die Möglichkeit haben, einen Pokal zu holen. Und wie wir ja wissen, Al-Ahli ist eigentlich unersättlich nach Pokalen. Sie wollen jeden Finale gewinnen. Und das ist natürlich auch bei mir so. Ich möchte alles dafür tun, mit der Mannschaft zusammen, mit dem ganzen Umfeld, damit wir dieses Spiel gewinnen können. Wir wissen aber auch, dass natürlich Pyramids keinen Titel geholt hat bis jetzt und dass sie alles dafür tun werden, um dieses Spiel erfolgreich zu gestalten. Also das ist natürlich diese Schwierigkeit, dann unsere Spiele darauf vorzubereiten, dass der Gegner dieses Spiel auch gewinnt. سعداء جدا بهذه المباراة، سعداء إن إحنا مباراة ببطولة ونهائي جديد، ده اللي متعود عليه النادي الأهلي. النادي الأهلي ما بيشبعش بطولات، ودايما في كل بطولة بيدخلها طموحه إن هو يحصل على البطولة، وده بيتسق وبينسجم معايا أنا كمان، لأن أنا كمان دي من طبعي ومن شخصيتي إن أنا كل بطولة بحب أدخلها، كل ماتش بدخله هدفي الفوز، وده نفس تقاليد وعادات النادي الأهلي اللي دايما بيطمح للفوز بأي بطولة بيدخلها. حافظ كل ما عندي وكل خبراتي من اجل اعداد الفريق وتحضير الفريق للمباراه والفوز بالمباراه والفوز بلقب جديد مع النادي الاهلي. في الناحيه الاخرى او على الجانب الاخر، فريق بيراميدز فريق قوي، فريق محترم، عنده دوافع كبيره، هو ما حصلش على اي القاب في تاريخه، وده بيزيد من صعوبه المباراه ان هم عندهم دوافع للحصول على اول بطوله في تاريخهم. هيبداوا ان هم يبقوا عندهم دوافع كبيره مع قدراتهم العاليه، وده هيبقى تحضير للعيبه ازاي ان هم يبقوا عارفين صعوبه المباراه وخاصه مع دوافع المنافس. طبعا بحب اشكر طبعا الاول دوله الامارات الشقيقه طبعا على الاستقبال وعلى على الاقامه وعلى الحجز. احنا بنكون مبسوطين جدا كنادي اهلي نيجي نلعب هنا في دوله الامارات، دي اول حاجه. تاني حاجه طبعا المباراه، طبعا احنا عارفين ان هي مباراه ببطوله واللعيبه مركزه، واحنا زي ما الكوتش قال احنا اي نادي الاهلي متعود على اي مباراه بنيجي نلعبها ما بيشبعش البطولات. احنا عندنا بطوله بكره ان شاء الله، احنا مركزين في المباراه واللعيبه كلها محضره نفسها للمباراه ومركزين ومحضرين بشكل كويس للمباراه، وربنا يكرمنا ويرجعنا مبسوطين ان شاء الله. Nein, eigentlich nicht, aber ich habe mich natürlich vorgängig schon vorbereitet auf den anderen Gegner, der jetzt nicht da ist. Und ich musste mich gestern dann umorientieren oder ihrem Team und haben dementsprechend dann nochmals das Spiel oder die letzten Spiele angeschaut von Pyramids. Und dementsprechend sind wir jetzt auch vorbereitet und wir haben ja auch im ägyptischen Pokal gegen sie gespielt. Also wir kennen sie schon natürlich auch näher. Und von daher ist bald auch um einen Tag verschoben. Aber das hat jetzt keinen großen Einfluss gehabt. لكن في النهايه فريق بيراميدز احنا عارفينه، لعبنا ضده في الدوري ولعبنا ضده في الكاس وقريب، فعارفين فريق بيراميدز. التحضير بدانا فيه امبارح او اول امبارح، او معرفنا على طول ان هو منافس اتغير، بدانا نتفرج عليه على الماتشات الجديده الاخرانيه ليه. لكن زي ما قلت لحضرتك احنا اصلا لاعبين قريب في الكاس، ف يعني متحضرين ليه، لا ما فرقش كتير التحضير، وخصوصا ان احنا عارفين الفريق. احنا على طول متعودين ان احنا نكون موجودين هنا في السوبر المصري على طول في البطولات، واحنا يعني زي ما قلت لحضرتك احنا كنادي اهلي بيبقى مبسوطين جدا موجودين في دوله الامارات. طبعا احنا بنلعب دلوقتي خصم تاني نادي بيراميدز، طبعا الفرقه القويه في الدوري المصري، واحنا لسه لاعبينهم من كل شيء، لسه لاعبينهم من قريب في الدوري وفي الكاس. اكيد طبعا الاسلوب ده في الاول وفي الاخر بيرجع الجهاز الفني، وبنحضر بشكل كويس مع الجهاز الفني، بنلعب الاسلوب الكلام اللي بيقولوا معانا، واحنا بنحضر بشكل كويس معاهم، يعني بننفذ التعليمات قد ما نقدر في الملعب. الاسلوب واللعب طبعا مع الجهاز الفني مش معايا خالص، احنا بس بنحضر المباراه بشكل كويس، واللعيبه كلها الحمد لله مركزه في المباراه. من يعني احنا بنيجي نلعب عامه اي مباراه ما نشوفش مين الخصم، احنا بنحترم اي فرقه كبيره صغيره، ما لناش دعوه بالاسم، احنا لنا دعوه بالمباراه اللي جايه وبتركيز في المباراه الجايه بس. Ja, also ich habe den Stürmer
Also ich danke pünktlich. Ja. Wir haben in der Transferzeit haben wir uns umgeschaut für Stürmer. Und es war aber so, dass das aus verschiedenen Gründen ging es dann nicht. Und ich habe dann gesagt, bevor wir einfach irgendwie jemand holen, der uns nicht weiterbringt, nehmen wir die hier sind, wo ich die damals ja auch noch nicht so gut kannte. Und jetzt ist aber so, dass wir ja, mit Karabach, Sherif und Shaggy drei Stürmer haben, also Zentralstürmer, die jetzt auch in der letzten Zeit immer wieder für Tore gesorgt haben. Und ja, das stimmt mich dann natürlich zufrieden, weil schlussendlich möchte ich gewinnen, wir möchten gewinnen. Und es ist aber auch so, dass unsere Außenspieler Tore schießen, dass unsere Mittelfeldspieler Tore schießen und auch die Verteidiger. Und das ist schlussendlich das Entscheidende, dass nicht nur alles auf den Stürmer ausgerichtet ist, sondern dass man viel unberechenbarer ist, wenn jeder im Team eigentlich Tore schießen kann. أنا كنت طلبت مهاجم وبدأت إن أنا في فترة الانتقالات أتفرج على مهاجمين كتير، وبعدين لأسباب كتير ما قدرناش نتوفق في إن إحنا نجيب المهاجم اللي إحنا عايزينه. وأنا فلسفتي دايما ما بجيبش مهاجم وخلاص أو أجيب لاعب وخلاص، لازم يكون لاعب أفضل من اللي عندي، فما كانش فيه اللاعب الأفضل من اللي عندنا أو يعمل لنا إضافة. فممكن يكون كمان راجع ده إن الكوتش لسه عارف قدرات لاعبتي بشكل كافي. إحنا دلوقتي عندنا 3 مهاجمين أساسيين أثبتوا كفاءة عالية جدا، كهربا وشريف وشادي. وإحنا كمان طورنا في فلسفة الفريق إن مش بس المهاجمين الثلاثة بيجيبوا جوان، كان عندنا الأجنحة بتجيب جوان، لاعبي خط النص بيجيبوا جوان. كل ده كان شغل عملناه بحيث إن إحنا ما بنحسش بالمشكلة، وحاليا ما فيش أي مشكلة خالص. 3 مهاجمين بيأتوا بكفاءة عالية جدا وإحنا بنكسب وماشيين كويس. Ich möchte die zwei jetzt nicht miteinander vergleichen. Ich würde sagen, der eine ist vielleicht schwächer als der andere. Es war jetzt einfach so, dass natürlich beide Mannschaften auch individuell gute Klasse haben, dass wir schlussendlich auf uns schauen müssen. Ne? Wir müssen wir schauen für uns, wir versuchen unser Bestes auf den Platz zu bringen. Aber wir schauen, wie der Gegner verteidigt, wie der Gegner angreift. Und das ist bei den einen mal so. Also die Spielweise vielleicht ein bisschen anders als bei anderen Mannschaften. Aber das versuchen wir zu vermitteln. Aber schlussendlich ist wichtig, wie wir spielen, wie wir auftreten, wie wir in der Defensive agieren, sowie in der Offensive. أنا مش حابب إن أنا أقارن بين الفرقتين خالص أو أقول فريق أضعف من فريق أو فريق أقوى من فريق، لأن الفرقتين فرقتين كبار جدا وعندهم إمكانيات عالية وإمكانيات فنية عالية ولاعيبة على مستوى عالي جدا. كل واحد فيهم بيلعب ممكن كرة مختلفة شوية، طريقة اللعب ممكن تكون مختلفة. لما المهم بالنسبة لي هو إحنا بنلعب إزاي، إحنا هنأدي إزاي، المنافس بدرسه عشان أعرف هو بيدافع إزاي، بيهاجم إزاي، وعلى أساس ده بحط الخطة بتاعتي أو طريقة اللعب المناسبة للخصم. لكن ملهاش علاقه باضعف او اقوى، لا مش حقيقي خالص. الفرقتين كبار وانا بحضر الفريق فرقتي انا، والتاني بقرر المهم بالنسبه لي انا، واحنا بنلعب ازاي واحنا ادائنا هيبقى ازاي في يوم المباراه. Ja, ich glaube, das ist natürlich wichtig, dass er eine gewisse Ruhe spürt auch bei uns, dass er sich wohlfühlt, dass er gut trainiert. Aber es ist natürlich schwierig für ihn, damit diese Sache umgehen zu können, weil er nie weiß, oder wir wissen auch nicht, spielt er jetzt morgen oder spielt er nicht. Oder das gab dann schon jetzt auch in der letzten Zeit immer mal wieder ein paar Aufregungen. Aber ich glaube, schlussendlich ist eben wichtig, da ruhig zu bleiben und das richtig abzuklären und dann zu wissen, okay, er kann spielen und bis jetzt konnte er immer spielen. احنا بنحاول ان احنا نساعده نفسيا، ان احنا بنوفر له جو من الهدوء ومن الراحه النفسيه وهو مرتاح وبيلعب مرتاح كويس وبيتمرن كويس. بيحصل مشاكل كل شويه، اخبار ايقاف مش ايقاف، هيلعب مش هيلعب. فاحنا بنحاول ان احنا نريحه ونهيئه نفسيا في ادائه، هو ده اهم حاجه. وهو قادر لغايه دلوقتي رغم كل الصعوبات اللي هو بيواجهها الفتره الاخرانيه، قادر ان هو يفصل وان هو يتمرن كويس ويوصل لمستوى كويس كل مباراه بيقدر ان هو يأديه. شوف